وأحسن منك لم تر قط عيني وأحسن منك لم تر قط عيني وأجمل منك لم تلد النساء خلقت مبرأ من كل عيب كأنك قد خلقت كما تشاء من تا جہاد نہ بغیر نور اندیخنے نہ لرو دا زڑپ لاس دا چا دا سرو شندو پیالے نہ لرو دا سپن کفن دا رب دا لوری پٹالے کی منو دا مجازی یار رومالونا او تحفے نہ لرو پیرانو منگا طالبان وارا سیاسی صوفیانیو خودے دا ٹوپک پا جب اسائیو کا تصویر نہ لرو او منگا احرام ہم دا ٹوپک دا کمر بن نہ تلو چی ٹک ٹک نشو ترادے دا حج داوی نہ لرو حرو تا خپلا ورودیگو خپلا ولیشو حرو تا خپلا ورودیگو خپلا ولیشو صرف لرو محمد علیمہ کا پیسے نہ لرو صرف لرو محمد علیمہ کا پیسے نہ لرو طول ملگری تل شریف ہوا اللہم صلی علی سیدنا و مولانا محمد وعلى آل سیدنا و مولانا محمد وبارک وصلی وسلم واجب الاحترام علماء کرام بزرگان دین معززین علاقہ میزبانان مجلس و داعیان محفل اسٹیج باندے ناز علماء کرام او مشایخ عظام پر اجازت باندے ماتا دا حالاتو او دا وقت دا کموالی احساس دے زمان بعد بم خطبہ مشایخ دا خیالاتو اظہار کئی ما دا قرآن کریم دا سورہ یونس یو دو آیاتنا تلاوت کرد پدی اولانی آیات کی اللہ رب العزت دا قرآن کریم سلور صفتنا ذکر کئی اللہ فرمائی قرآن موعظت نصیحت تے بیا فرمائی وشفاء لما فی الصدور علاج دے دا اگر بیماروں کم چے پزلونوں پسینوں کی دی او بیا فرمائی وہدن لار خود دے ورحمہ او دزڑ دا نرموالی ذریعہ او سبب دے زمن علماء فرمائی چے صفتنا پدو قسم دی یو اگر صفت دے چے تخلیہ پیدا کئی دویم اگر صفت دے چے تحلیہ پیدا کئی آسان الفاظوں کے یو اگر صفت دے چے تاو ما پاکی سپاکی مو دویم اگر صفت دے چے کلے والے راولی یو اگر صفت چے پاکی صفائی پیدا کئی دویم اگر صفت چے تزیین خیستوالے پیدا کئی او انسانی فطرت دے چے تخلی مقدم دا پتحلی پہلا اول صفائی دا پاکوالے دے بیاور پسید تزیین او خیستوالے دے کئیو سڑی اختر تا نوی جامع او کپڑی کڑی دی نوے واسکٹ نوے دستار اگستے نوے پیزار اگستے نو اول دے لامبی غسل کئی زان صفا کئی صفا کے دون بعد بیان نوے کپڑے اچھائی صفا کے دون بعد بیان نوے دستار تڑی صفا کے دون بعد بیان نوے پیزار پخو کئی اول پاکیدہ بیا خیستوالے دے اللہ پدی ترتیب دا قرآن صفتنا ذکر کری پہلانے صفت قرآن موعظت نصیحت دے موتا دا گنانا منکے تغلانا منکے زنانا منکے حراما منکے سود خوڑلنا منکے قتلنا منکے ظلمنا منکے و مومنانو
بدنام لگولو نہ منکے موتا کبھی حیا کارونو نہ منکے قرآن نصیحت تے بیاور پسی فرمائی وشفاء قرآن کریم شفاء او علاج دے دا گناہونو دا وجنا پزڑکی چکم مرض او بیماری پیدا کی گی لکا حسد بغض کینہ نفرت عجب تکبر لوئی دا شرک او دا شرک تصورات دا پزڑکی لا علاج بیماری اللہ قرآن کریم سرا دا دین علاج کئی دا دو صفات دا سی دی چھ موتا دا گناہ پاکی چھ دا گناہ پاک شو بیا اللہ فرمائی وہدن دا قرآن لار خود دے داتا دا جنت لار خی داتا دا نجات لار خی داتا دا کامیابی لار خی داتا دا کامرانی لار خی داتا دا اللہ دا نزدیکت لار خی ورحمتن بیادا قرآن کریم رحمت دے ساز رب نرم کی نزول دا رحمت با اللہ دا طرفنا شروع شی خود دے طول صفاتنا اول اللہ رب العزت فرمائی یا ایوہ الناس قد جاءتکم موعظۃ من ربکم اے انسانانو دیتا علماء کرام خطابی عمومی وی اللہ دا سے نوی چھے اے ایمان والا اللہ دا سے نوی اسلام والا اللہ دا سے نوی یہودو عیسیانو اللہ دا سے نوی مجوسو مشرکانو اللہ رب العزت وی یا ایوہ الناس اپنے آپ کو انسان کہلانے والے انسانیت کے دعوے کرنے والے اپنے آپ کو انسان سمجھنے والے بلزان کا انسان ویون کو انسانیت دعوے کولو والا قد جاءتکم موعظۃ من ربکم تحقیق سارا راغلے دے تاسوتا جاءتکم زمندہ علماء فرمائی جاءتکم تا نعمت غیر مترقبہ دے اگر نعمت دے چکائی انتظار نہ دے کرے تائی طلب نہ دے کرے تائی دعا نہ دے کرے تا اللہ تویلی ندی اللہ ما پا اگا امت کی پیدا کر کم امت تجبت قرآن ورگے تا اللہ تویلی ندی اللہ ما دا مسلمان بکور کی پیدا کر تا اللہ تویلی ندی اللہ ما دا محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم امت کی پیدا کر رب کائنات تقبل طرفنا بموتا احسان کئی قد جاءتکم موعظۃ من ربکم انسانانو تاسو خستے ندا تاسو طلب نہ کرے تاسو دعا نہ کرے تمنا نہ کرے صاحب بسڑ کے طلب او طلب موجود نو اللہ تقبل طرفنا بموتا احسان کرے دے نعمت ایمان موتا نصیب کرے دے نعمت قرآن موتا نصیب کرے دے سبحان اللہ نعمت ایمان موتا کا نصیب کر او نعمت قرآن اللہ موتا کا نصیب کر او نعمت دا نبی آخر الزمان صلی اللہ علیہ وسلم اللہ موتا کا نصیب کر قد جاءتکم کی دیتا اشارہ دا اللہ وی تا راغلے راغلے سو مطلب دے تا حستے نہ دے تا طلب نہ دے کرے تا دعا نہ کرے موتا اللہ تندی بیدی چھے اللہ مسلمانان پیدا تھا اللہ تخبر طرفنا احسان کرے دے ذوق مسلمانان اور دا مسلمان پکور کی پیدا کرے دادا اللہ نعمت غیر مترقبہ نہ دے نور صدی اللہ جزاؤ کا پیدا کرو پکور کی اولنا قرآن موجود دے ایمان موجود دے اسلام موجود دے دا اسلام ماحول موجود دے دا اسلام معاشرہ موجود دا دا مسلمانی فضا موجود دا اللہ وی قد جاءتکم تاکید سارا راگلے دے تاسو تا موعظۃ نصیحت اللہ وی تاسو تا نصیحت راگلے یا فرمائی و شفا تاسو تا علاج و صحت راگلے یا فرمائی و ہدن تاسو تا لارخود راگلے یا فرمائی و رحمہ تاسو تا اللہ تا طرفنا رحمت راگلے دے دائی کول یوزے کر اللہ تا صفات بیان کر اول در باندے احسان اکر علماء کرام وی درب نعمتنا پیش بہادی کروڑہا عربہادی درب قرآن وی وَإِن تَرُدُّ نعمت اللہ لا تحصوها کتاسو دا اللہ نعمتنا شمار شروع کئی وقبل علم کے اگر نعمتنا را گیرہ والنشک بولے
کلیتر دا دنیا کمپیوٹر دا اللہ دا نعمتون شمیر نشی کولے دا اللہ دمر دیر نعمتون دے وہ اللہ با قرآن کریم کے صرف دا دو نعمتون زبادن کئی اللہ دا دو نعمتون احسان کئی اللہ دو نعمتون بطور احسان ذکر کئی دا دو نعمتون داسی دی چھے اللہ رب العزت ماوتا تاوئی چھے اے مسلمانا دامی در باندے احسان کرے دے جوانتے در کا بطور احسان ندہ ذکر کرے زندگی در کا بطور احسان ندہ ذکر کرے پوری در کا بطور احسان ندہ ذکر کرے خزے در کا بطور احسان ندہ ذکر کرے اولادوں بچی در کا بطور احسان ندہ ذکر کرے جہداد او کوری در کا بطور احسان ندہ ذکر کرے اللہ تو نعمتنا بطور احسان ذکر کرے یو نعمت ایمان دے دویم نعمت نبی آخر الزمان دے رب کائنات فرمائی یمنون علیکا ان اسلمو قل لا تمنو علی اسلامکا فللہ یمنو علیکا ان حداکم للایمان اللہ بماؤتا باتے احسان کرے دے جماؤتا تے ایمان نصیب کرے دے فللہ یمنو علیکا اللہ احسان کرے دے بماؤتا چھ ایمان نصیب کر یوم نعمت ایمان دے بطور احسان اللہ ذکر کئی دویم نعمت لقد من اللہ علی المؤمنین اس بعث فیہم رسولا دویم نعمت نبی آخر الزمان دے اللہ بطور احسان ذکر کئی الحمدللہ نعمت ایمانا موتا نملاو دے او نعمت نبی آخر الزمان موتا نملاو دے سبحان اللہ پدے نعمتونو خپے کا خوشحالا خوشحالا چکا واسطہ خوشحالا خوشحالے میں ولی بنیو خوشحالا نعمت ایمان نلوی نعمت نشتا او نعمت نبی آخر الزمان نلوی نعمت نشتا پیغمبر خدا محمد مصطفیٰ فرمائی انا حظکم من الانبیاء وانتم حظی من الامم اے زمان امتیانو ویولا سرینش سر پیغمبرانو کے زستازو ببرخل سیدلے یما وانتم حظی من الامم پدی جملہ عالم کے تاسو زمان ببرخل سیدلی ہے اللہ ماؤتا تبرخل لویا کرے دا انا حظکم من الانبیاء پیغمبر خداوی زستازو ببرخیم برخہ پیچھا نہیں نصیبی کا ہوئی برخہ پیچھا نہیں حصے کا ہوئی برخہ پیچھا نہیں پل مال کے پلوات پل اختیار کا ہوئی آقاوی انا حظکم زستازو ببرخیم کرنا جماعتا حدیث لیدرے دے دل و دماغ میں پتازہ شوی زرطہ سکون ملاو دے تسلی و خوشحالی ملاو دا زماتا پخبل قسمت باندے ناز دے ماتا پخبل نصیبی باندے فخر دے رب کائنات فرمائی پیغمبر خدا فرمائی انا حظکم اے امتیانو زستازو ببرخیم ناسو مرابو یا برخا دا زمان ببرخا آقا مدنی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم گونج بیخی کم دے حال دے جی ختم بیخی ختم دے زمان ببرخا آقا مدنی رسے لڑے او من کا پیغمبر خدا ببرخا رسے لڑیو دادا اللہ عظیم نعمت دے او یا اللہ فرمائی قل بفضل اللہ محبوب اعلانو کا چھے اللہ بفضل چھے قرآن دے وبرحمتی ہی او دا اللہ رحمت چھے نبی آخر الزمان دے دا اللہ رحمت وما رسلناک اللہ رحمتا للعالمین فبذالک فلیفرحو بدے خوشحال شئی دا دے آیات مفسرینو یقول اسمانا گانی کری آسان مانا کو بفضل اللہ دا اللہ بفضل چھے قرآن دے وبرحمتی ہی او دا اللہ رحمت چھے نبی آخر الزمان دے فبذالک فلیفرحو اللہ وے چھے خوشحالی گئی بدے خوشحال شے یو طرف تا قرآن دویم طرف تا نبی آخر الزمان دا دوارے بڑے ذکر کا زکا قرآن او نبی لازم او ملزم دے قرآن منلو دا پارا نبی منل ضروری دے نبی منلو دا پارا قرآن منل ضروری دے کئیو سڑے ہوئے قرآن منم نبی نمانم با مسلمان نہ دے کئیو سڑے ہوئے نبی منم قرآن نمانم با مسلمان نہ دے تو نبی دا پوئی دو دا پارا قرآن منل دا قرآن دا پوئی
فرض ہے حج پسند کر کے احرام پسند کرے طواف پسند کر کے مطاف کے پسند کر دے سعی پسند کر کے عرفات میدان کے بعد ادری کے سند کا عرفات میدان کے بعد دعا کماوے مزدلفے کا پسند کر دے مینا کے بش پسند کرتے رہے شیطانام پسند کر بولے حج احکامات نبی بیان کرے دی اللہ وی آتو زکاة زکاة ادا کا سروزانوں کے سمرہ زکاة پسپینوں کے سمرہ زکاة کمال کے سمرہ زکاة زکاة احکامات نبی بیان کرے زمن علماء وی قرآن تار دے نبی ہار دے قرآن علم دے نبی عمل دے قرآن مقام دے نبی شرح دا قرآن عنوان دے نبی مضمون دے قرآن مسلک دے نبی صالح دے قرآن ہدایت دے نبی عادی دے قرآن دعوت دے نبی داعی دے قرآن امانت دے نبی امین دے قرآن صداقت دے نبی صادق دے قرآن عدالت دے قرآن بلاغ دے نبی مبلغ دے قرآن بیان دے نبی مبین دے قرآن مفسر دے نبی تفسیر دے قرآن اجمال دے نبی تفسیر دے قرآن کلام اللہ نبی کلیم اللہ قرآن نور دے نبی سراج منیرہ دے قرآن ہدی للعالمین دے نبی رحمت للعالمین دے سبحان اللہ اللہ قل بفضل اللہ اللہ کو فضل چھ قرآن دے وبرحمته او دا اللہ رحمت چھ نبی آخر الزمان دے فبذالک فلیفرحوا فدے خوشحال شے هو خیر مما یجمعون او دا خوشحالی او دا اللہ فضل او دا اللہ رحمت بہتر دے دا آگا سنہ چھ دا خلق کے جمع کئی دا دنیا دار دا دنیا نا دا کارخانہ دار دا کارخانے نا دا زمیندار دا زمیندارے نا دا دکاندار دا دکاندارے نا دا سفیر دا سفارت نا دا وزیر دا وزارت نا دا بادشاہ دا بادشاہت نا دا صدر دا صدارت نا بہتر دا دا چھ دا ماؤتا تا اللہ قرآن نصیب کرے پدے خوشحال شو او نبی اکر زمانے نصیب کرے پدے خوشحال شو واہ پدے خوشحال یوں کہ نہیں الحمدللہ آخری خبر تاسو دے علماء حدیث اوریدل خیرکم من تعلم القرآن وعلم پتاسو کے بہتر آگانے چھ قرآن اس کا کڑی قرآن نورو کا خیر دا بہتر دے اس پدے کے وقت دمانیت الخلم دے دمانیت الجمع دے تفصیلات اغنوے آسان الفاظ دا پھر پیغمبر خدا میں پتاسو کے قوانا آگانے چھ قرآن اس کا کڑی قرآن نورو کا خیر دا حدیث دا حضرت عثمان نا روایت تے او دا حضرت عثمان نا ابو عبد الرحمن روایت کرے لام دے تابعی ابو عبد الرحمن ہوئی مانچے دا حضرت عثمان نا دا حدیث واوری دا اقعدنی فی مقعدی حاضا وہ دے حدیث پا دی جماعت کے کینا ولے دا خلافت عثمان نوالا امانت حجاج پورے ما بلکار نہ دے کرے صرف دا قرآن تھا حافظ ابن حجر ہوئی وہ کہ خلافت عثمان انتہا والی آخر او دا حجاج دا امارت ابتدا والی اول نو دوکم سلویخ کالا رازی دوکم سلویخ کالا اگر وہ اسے پر جماعت کے ناستے ما بلکار نہ دے کرے ولی وہ نبی علیہ السلام میں بتاسو کہ بہتر اگر دے قرآن اس دکڑی قرآن خلق متخی چھے پیغمبر میں بہتر دا جیسا بلکار والی تابعین اولیاء صالح علماء انبیاء بزرگانوں کے حدیث تمرا قدرو جتم حدیث پہ واقع در مخ صلب پہ عمل کو زمن زمانہ کی معلومات زیاد تھی خطابات زیاد تھی تقریرنا زیاد علم کم ہے صلب و زمانہ کے فقار علم عمل زیاد ہو زمن زمانہ کی معلومات زیاد تھی اگر علم چھ مطلوب دے اگر کم دے ذکر علم کم مطلوب دے علماء سوک دی تاب الاحبار دا امیر المومنین حضرت عمر نا تپوسو کر حضرت عمر نا تاب الاحبار نا تپوسو کر تاب تاوئی چھے علماء سوک دی فمخینی کتابوں کے تورات کے انجیل کے ماتا اوایا اگر تورات و انجیل عالم ہو چھے اصل علماء سوک دی کتاب الاخبار ورطوئی ما پاسمانی کتابوں کی لدلی علماء اگدی اللذین یعملون بما یعلمون اگر چھے پپل علم عمل اس معلومات زیادی
وہ سوالات زیادہ دی بصیرت کم دے عمل کم دے اللہ دے منطول تا دا عمل توفیق نصیب دعا بکو چھ دا سمو واغلے دا سمو اوے لے چھ پدے باندے منگا عمل کو پدے گزارشات کو اکتفا و آخر دعوانا